دغه خبرونه تاسو ته شفاخانه کابل آسیا برای تامین صحت شما لخوا وړاندې کیږي. ګران لیدونکو یو ځل بیا بخیر راغلاست. ډاکټر صاحب اوس راځو دې ته چې د کمپیوټر هغه کسان چې د کمپیوټر تر شاته ډېر وخته پورې ناست وي کمپیوټر استعمالوي هغوی ته د سردردي پیدا کیږي یا د سترګو د ستونزې پیدا کیږي. نو که تاسو په دې اړه یادونه وکړئ چې د کمپیوټر صحیح استعمال په کوم شکل سره باید وشي تر څو دغه ستونزې منځته رانشي او بیا راځو دویم موضوع ته چې د مطالعې موضوع ده چې مطالعه کې هم دغه ستونزې منځته راځي بیا به هغه باندې یادونه کړو. تاسو لومړي قدم کې د کمپیوټر هغه کسان هغه دوستان چې د کمپیوټر استعمال کوي په کوم شکل درست استعمال وکړي تر څو او هغه ستونزې چې منځته راځي نو په هغې اړه هم یادونه وکړئ چې کومه ستونزې منځته راځي او د هغې ژغورنې لپاره یادونه وکړئ. باز هم سلامای خدا باز هم خدمت بینندگان عزیز تقدیم می‌دارم. در شب روز ما شما می‌بینیم استعمال با کامپیوتر بسیار زیاد شده و اکثر دوستا از کامپیوتر یا موبایل استفاده زیاد میکنن یا از دیدن تلویزیون یا مطالعه زیاد دارن که بعضا شکایت میکنند که ما با استعمال کامپیوتر یا مطالعه یا موبایل یا آیپد یک مشکل نزد ما پیدا میشه و ما ناراحت میشیم و نمیتونیم درست استفاده بکنیم. طوری که میتونیم هر کار از خود یک شرایط داره که باید شرایط مد نظر گرفته شود و بعدا اون کار ما اجرا بکنیم. و این شکل استعمال کامپیوتر هم از خود یا مطالعه از خود شرایطی داره که باید ما شما او شرایط مد نظر گرفته از او کار بکنیم تا ناراحت نشیم. کسایی که کامپیوتر زیاد کار میکنن اکثرا شکایت میکنن که من سردرد میشیم یا چشم سوزش پیدا میکنه یا خارش پیدا میکنه با وجودی که در دیگه مواقع من راحت و مشکلی ندارم نه در قسمت بینایی نه در قسمت از اینکه چشم کدام مشکلی داشته باشه صرف با کار با کامپیوتر ما ناراحتی نزد ما احساس میشه گرچه میتونه آفات هدفم از این نقطه ای بود که بعض حالات دیگه هم میتونه که باعث تشدید ناراحتی نزد مریض شود و ضعیفی چشم است یا بعض امراض چشم است که در وقت کار با کامپیوتر تشدید میشه ما که او قسمت تداوی منظم خود باید شد کسای افراد نرمال که هستن یعنی مشکل دیگه ندارن صرف با کار با کامپیوتر ناراحت میشن که در این قسمت وقتی که کامپیوتر کار میکنن کوشش بکنن اتاق روشنی کافی خود داشته باشن یعنی در اتاق تاریک نمیتونن کار بکنن باعث خستگی و ناراحتیشان میشه باید تو اتاق روشنی کافی خود داشته باشن و همچنین وقتی که کار با کامپیوتر میکنن اگر کامپیوتر دسکتاپ باشه در حدود 66 الی 70 سانتی باید از پیش چشمشان دور باشه اگر لپتاپ باشه در حدود 50 الی 60 سانتی باید از پیش چشمشان دور باشه و وقتی که کار با کامپیوتر میکنن کوشش بکنن زیاد خود به این شکل نزدیک نسازن یا حالت غیر نرمال نگ داشته باشن همیشه حالت نرمال داشته باشن و چوکی به شکلی که ما شما نشسته هستیم به این شکل نشسته باشن خود نزدیک نسازن وقتی که کار میکنن کوشش بکنن که زیاد چشمای خود باز نگیرن به خاطر که باز نگه داشتن چشم باعث خشکی چشم میشه و همین خشکی چشم باعث سوزش خارش و ناراحتی نزد مریض میشه و مخشوشیت در دید پیدا میکنه و مخشوشیت باعث خستگی و سردردی نزدشان میشه کوشش بکنن نرمال پلک بزنن و بعد از چند دقیقه کوشش بکنن یک جای دور تماشا بکنن اگر یک منظره زیبا باشه به او ببینن و بعد از هر یک ساعت یک و نیم ساعت بخیزن برای یک دقیقه دو دقیقه یک تفریح داشته باشن تا خستگیشان رفع شود و کوشش عظمی داشته باشن وقتی که کار میکنن چشمای خود به این شکل فشرده نکنن همین فشردگی چشم باعث ناراحتی چشم میشه و همین ناراحتی باعث سردردی و خستگی در هنگام کارشان نزدشان میشه بعض حالات دیگه هم میباشه که باعث خستگی نزدشان میشه مثلا کمبود در دیدشان میباشه یعنی ما برش میگیم که خطا انکساری نزدشان موجود میباشه که باعث سردردی و خستگی و حتی نمیتونن مدت زیادی با کامپیوتر کار بکنن و عدم دلچسبی به کامپیوتر نزدشان پیدا میشه که اینا میتونن که پیش دکتر چشم مراجعه کنن اول از نظر دیدشان اصلاح شود و بعد از او بازی حرفایی را که گفتیم وقت کار با کامپیوتر مراعات کنن تا بتونن درست استفاده کنن و خسته نشن و راحت باشن.
بیا هم مننه ډاکټر صاحب، ډېره ښه موضوع ته مو اشاره وکړه. نو ګران لیدونکو په دې هیله چې ډاکټر صاحب کوم موضوعاتو ته یادونه وکړه په هغې باندې تاسو عمل وکړئ تر څو چې د ستاسو د سترګو دغه کومې ستونزې چې پیدا کېږي هغه تاسو ته پیدا نه شي. نو ډاکټر صاحب اوس راځو اکثره دغه متعلمین یا محصلین مطالعه ډیره کوي، درس ډیر زیات وي. ماشاءالله زموږ په هیواد کې نن سبا تعلیمي مرکزونه هم ډیر زیات شوي دي او اکثره درسونو ته مخه کړې ده. نو دا د خوشبختۍ خبره ده. نو بیا اکثره زموږ دوستان د سترګو څخه شکایت کوي یا سردردي څخه شکایت کوي چې کله زه ډیره مطالعه کوم نو ما ته سردردي پیدا کېږي یا دا چې سترګې مې سوزش پیدا کوي یا سترګې مې درد کوي. نو که په دې اړه زموږ رالیدونکو ته یادونه وکړي چې دوی څه شی وکړي تر څو دغه ستونزې ورته پیدا نشي. خب علتهای متفاوت می باشه در قسمت که وقت مطالعه نزد مریض سردردی پیدا میشه. بعض امراض میتونه از لحاظ عصبی باشه، بعض حالات میتونه از لحاظ امراض گوش و گلو باشه که اینا میتونه بعض امراض میتونه که از موجودیت فقرات گردن هم که کدام ناراحتی داشته باشه باعث سردردی داشته باشن. زیادتر سردردی ها از باعث چشم که وقت مطالعه به وجود میتونه که از باعث کاهش دید یا کمبود دید یا عدم استفاده درست از کتاب یا وقت مطالعه می باشه که اینا میتونن باعث سردردی شود. خطا انکساری که نزد مریض یا کاهش دید که نزد مریض می باشه هنگام مطالعه باعث سردردی میشه که باید اصلاح شود، نمره عینک برش تعیین شود، عینک در وقت مطالعه باید پیششان باشه. و سردردی ها که به شکل درست استفاده نمیکنن یعنی درست نمیتونن مطالعه شرایط مطالعه را فراهم نمیکنن، اینا میتونن باعث سردردی شود که در چند نکته را میخوایم دوستای ما وقت مطالعه مد نظر داشته باشن. اولی که مطالعه میکنن کوشش بکنن اتاق روشن باشه. مطالعه که میکنن کوشش بکنن خود به این شکل مستقیم کتاب قرار ندن، مسافه 30 تا 40 سانتی کتاب دور باشه و در سر میز و چوکی اکثرا مطالعه بکنن. اگر میز چوکی نمی باشه یک دو پشتی یا بالشت میمانن در سر از او کتاب مطالعه میکنن. اتاق روشنی کافی خود داشته باشن. وقت مطالعه چشما را فشرده نمیکنن، کوشش کنن بسیار پلک بزنن و بعد از چند دقیقه که مطالعه میکنن کوشش کنن یک تفریح بدن چشمای خود. اگر خستگی باز نزدشان پیدا میشه یا یک کشش یا ناراحتی شکایت میکنن مریضا کوشش بکنن تطبیقات گرم بالای چشم خود اجرا بکنن که یک دستمال گرم میکنن میمانن بر چند دقیقه. و اگر اون نبود میشه از این پتایی که چای از او چایش تخلیه میکنن بالای چشم میمانن برای چند دقیقه خستگی و ناراحتی چشمشان رفع میشه. یعنی ما میتونیم که خستگی و سردردی که در وقت مطالعه میباشه با اصلاح نمودن نمره چشم و با شرایط مساعد کردن در وقت مطالعه میتونیم سردردی خود کاهش بدیم. بیا هم ډاکټر صاحب مننه. په اخر کې کوم پیام لرئ نو په لنډ الفاظو کې مهرباني وکړئ تاسو خپل پیام ووایئ. خب اولی تشکر میکنم از شما که به ما وقت دادین که تا صحبت‌های داشته باشیم با هموطنان خود و همچنین از همکاران تکنیکی. کوشش کنن هموطنان ما که همیشه در قسمت صحت خود خصوصا در قسمت چشمای خود توجه خاص داشته باشند. از تداوی خودسرانه کوشش کنن که جلوگیری کنن تا چشمایشان سالم و صحتمند باشه. بیا هم ډاکټر صاحب ولي نادر تاسو ډیره مننه چې زموږ بلنه مو منله او رښتیا په یو ښه موضوعاتو باندې معلومات ورکړه. تشکر از شما، تشکر از بیننده. کور رمضان ګران لیدونکو دا وه زموږ د دې اونۍ د روغ رنځور خپرونه. تر بیا مو په بخون کې خدای سپارم. اللهم شا خوشحاله شبي ولرئ.